شما دی برادرم مکسخ شما دی شیرین نار هم مکسخ شما دی برادرم شما دی هم مکسخ شیرین نار که پانشه مالین سلام علیکم و علیکم و سلام که پانشه جون شما دی شیرین نار چوریاگا که پانشیر پانچ و هفت که ابوبکر که ابوبکر جون ختم شما دی شیرین نار شما دی بچه و چه شما دی همه کسا شما دی برادرم همه کسا شما دی شیرین نار سلام با گپت ندارم ای و علیکت بر سلام اکا بکر جون رحمت کلون شیری نه اکا بر بودی دیس سے نه اکا بر جون تو سے خودت شیری نه برادر تو دیگه رو کردن چه کاران رو میکنیم بوزیر تاب سرش میکنیم لایک یکم بگی برا ای گپت ندارم ای رحمت شیری نه برادر رقم 6 خولیا شیروی نه رقم 6 خولیا خوشمندم مرحمت می نویسیم شیروی نه خوشمندم می نویسیم پرداختم حوضی میبینم اکجون من اونجا یده کسایی کنم حوضی نمیپردم شیری نه گپت ندارم اکجون
در واتساپ هم چکش برادر روی کنید نمو تونسته که کی همیستون خیلی باری واتساپ میفهمم خیلی برو روی کنید خوبه اکا گنرال شاش اکا گنرال جون چه کاروی میکنی شیری نار اکا گنرال تو شاشگی اکای تو جون اسپه نکرده اکای تو جون شیرین نر میشه آزی جای خالی میشه کم ترک جدا نکنی برادرو کسی چکش روی میکنه تیموز در واتساپ نویسه که میخوایم خود چکیم اکبر چکش اومده اوزی میبینیم اکبر چکش اومده بیا اکبر چکش اومده بیا اوزی میبینیم برادرو چه جوریه بکن خواستون نرخ کارتا نرخ یک کارتا 300 روبل شیر نرخ بگیریش 1800 اش با چه اکبر دو سه هفت گنرال مکا گنرال ختم چه کارو میکن گنرال برادر این حوض میکنم تاب کارترم میکشم شیرای نر اکبر بگیره 600 اکبر کتب دانلین مکا گنرال مکا گنرال چک ختم میبینیم اوزی گنرال رقم 6 300 رو پارت نال مالی مکا گنرال مکا ایوان مکا 1200 ایفود دام داکا جون 600 دوری برش بدون بگی 1200 دوری برادران نگاه کردیم نیستم همه دا شیرای نر را که همه دا بوری کارتای نو هوی میکنیم شیرای نر کارتا را پول نیالیش کردگیم کسی میزنه خوش شوا همه دا بوری رقم هفته بگی اکای شریف نظری شیر اینا کارتا پول میگاد شیر نر تموم شده رقم دیسه بود ایما ها دوست اکای اکبر ای خودت بود شیر نر روی کن سمالی این گاب نیست اکای پانشیر جون یکم چی خوش شد گیر اکا جون گاب نیست اکم
یک دو سه چهار پنج شش هفت هشت نه 14 15 16 17 18 19 20 21 تا یک kartlar pul نیست واتس میکنم دادم شیرینه میبریم kartları برادرم یک دو سه چهار پنج شش هفت یک دو شش هفت یک دو سه چهار پنج شش هفت اکای پانچی چوری اخته اکای 1200 دوری اکای ابوبکر 50 اخته 600 دوری اکای اکبر 30 اخته 00 اکای گنرال 6 اخته و چوچش 00 کسی برادرم میزنه 1800 اوشوا نانستوی سلام علیکم و علیکم بر سلام اکای نستوی شما دی شیری نه رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 5 10 رقم 6 22 رقم 7 21 رقم 7 و 21 اکای رقم 6 اکای گنرال 1800 اوشاتا برادرم می نیستیم پافتورو پافتو پاستو پاست اکای گنرال 1800 اوشت شو شیرین نه رقم 6 زد اکای باکر پافتور اکای پانچیر پافتور اکای بوگی پافتور پول چک می پارتن اکای اکبر جون خودت گنرال پافتور اکای باکر اوکی Gavne sakat tumu kaçtan arkadan çek parka şerine. Mebrim kartara vurdu. Yok yüzse çok اکای پانشه چوری اخته شیرین 600 دوری اکای ابوبکر 50 اخته 00 اکای اکبر چکت خمیبی اکای گنرال 6 اخته اکای جون 1500 دوری اکای چک اکای اکبر شو میبینی سلام و علیکم بر سلام شیرین نه و علیکم شامل 600 اکای اکبر شو 600 اومده اخده 00 کسی میزنه 1800 اوشو رقم 1 11 رقم 2 30 رقم 3 21 رقم 4 22 رقم 5 3 تولد رقم 6 20 رقم 7 20 رقم 5 با 3 تولد Allah be. Neyse Ramazan. Uzun neyse Ramazan izlemeyeceğim.
رقم 5 بسیط ولی رقم 5 اکای ابوبکر. برادرو می نویسیم پافتورو پافتور. اکا اکبر پافتوریو که پاس شیرینه پاس باشی پاس نهید برادر. دیگه برادرو رقمو را بتیم شیرینه. اکا اکبر پافتور. اکا اکبر جون چک میپارتیم شیرینه رو. اکا گنرال پافتور. اکای پنجشیر ختم چک پارت اکای پنجشیر. نه اکای پنجشیر دو رو چک گوزی. اکای پنجشیر چور یک اختای نول نولیم. اکای ابوبکر 57 اختای اکا جان 1200 دوری. اکای اکبر رو چک میپا اکای گنرال 6 اختای 1200 دوری. اکای اکبر بیا برادر چک شم میبینیم تمام. مالیم جون کلی تیمان کنی پنجشیر تیمان کنی. سلام علیکم میشه آزی اکا کرامت الله اسمت سلام علیکم و علیکم السلام پارتون. اکا اکبر جون حرکت کشید نه هم اختایش داد رو داره این پیشت بوشه کار این مسئله شه حال که تمام کار خیز با همه حال تمام میشه. چک دا واتساپ میپارتیم برادر رو چک دا واتساپ میپارتیم شیرین نه. رقم پولی هسته میشه اکا جون میشه. اکبر بوریو میشه اکای که اکای کرامت الله اسمت شیر نوازی میشه. اکا اکبر جون حرکت که شیر نام اخته نگاه دورا. بله اکا اکبر که تخیل شیر نام نول نولیم. کسی میدونه 1800 او شو. میکشیم برادر که زد 1800 او شو. رقم 1 22 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 12 رقم 6 10 رقم 7 20 رقم 1 و 22 شد. رقم 1 بوی پنجشیر. برادرو می نویسیم پافتورو پافتور پاس شیرین ها می نویسیم. اکا اکبر پاس بده اکای کرامت ناو کنه حساب رقم دا شش آمده کی شش گیرسگن اکا دید سه خولیت. شش اکای تور دا اکای تور چک می پاتن شیرنا
اکا کریمو شرنت دی اکا شهرون است اگه سه اکا دشانبستی اکا شهرون کتی اکا دشانبستی شد نمی پات نه اکا کی تو خود شیرنام شش اکا کی گیفتگیم تا اکا گنرال دیر میتونم ده میبریم برو درکاتم اکای تو شش رقم شش است دیگه تا شیری نه رقم شش چه کمی پاتیم اکای تو دو اکای شهرم است اکای دشانبستی اکای تو خود دو رقم شش اکای گنرال است دیگه تا دشانبستی هم اکای دشانبستی بفکرم اکای دشانبستی خود پارت افتیان حتما دگیر اکای کرماجون بین و طبق پریود پارت گابس اکای تو رقم شش اختار کرامات اسمتو اکای کرماجون باز اینا فراد کردم اکا جان اکا رقم ها گرفتن اکا تو ببینیم اکا دشانبستی سیتی آمده اخلال شیرینات اکا امید نفتن اکا امید کی باشه اکا امید اوکی پارت افتن برای بیا پدنا دورم اکام اکای پانشه چور یک اخته 1200 دوری اکای ابوبکر 5 هفته اخته 600 دوری اکای شهرام 2 اخته 300 دوری اکای تو 6 اخته 600 دوری اکای دشانبه 3 اخته 9 کسی میزنه 1800 اوشو یک دو سه چهار پنج شش هفت یک دو شش هفت یک دو سه چهار رقم یک ده رقم دو 20 رقم سه 20 رقم چهار 22 رقم 5 12 رقم 6 21 رقم 7 11 رقم 4 با 22 اشارت رقم 4 اکای 5 می نویسیم برادرش برادرم می نویسیم شروع نار می نویسیم اکای دشانبستی پاست برادر رقم 3 خولیا
Akay karomat rakami se kholia sherinar ina bu farod durum akay karomat rakami se sherinar kholia akay vakti salam aleyküm sulina kati tabrik malim se akay vakti orjun bu aleyküm ve salam khuda dan sherinar akay karomat se giriftu akay vakti orjun Ozina kholim shakajum megrim tabu akay vakti Oz bu kholim shabarudaro yad az das kayfi bozishona giriftudiam bas kartadiam oz megrim ta akay vakti orjun khush omadi sherna یک دو سه چهار پنج شش هفت شش هفت akay panjsher rakami chor yak akhta kajun du 400 dori akay abubakr 57 akhta shernar 00 akay shahram 2 akhta 00 akay to 6 akhta 300 dori akay karomat çekami partim akay karomat shernar çekami partim Vardar akay karomat çanta kholiye akay akbar jun kholi ozin na durmuş edinler ozica akay bahtiyar jo shad mandangi gavne sakay bahtiyar jun hami javay ka jun hami vayshid hoy megim taka khudam megim shedina Vardar çek akay karomat biya tamam huish mekni akay karomat jun hadahash kisherinler gavne sakay gavne shedina hami çek akay karomat biya tamam akay karomat hadahash mekni akay karomat sherinler akay karomat hasi da efi akay karomat rakami se akhta shernar 900 dori برادرها کسی میزنه 1800 اوشو رقم 1 11 رقم 2 11 رقم 3 10 رقم 4 12 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 رقم 6 با 22 برادران کارت‌های پیشتره را شیر نه چکه نه پارتای بو کی دواشا کارتای پیشتره فول زبلاکی هاش دیگه نه کارت را بینه با چک پارتای 82 76 شیرون نه هم بولو da zaklipit kam undage ba fikrim whatsapp kınagi da yadı ta çek omadage şirin na vay bir de mu gına go nesin şirin na kö zablaki ro açdage akay abubakr pas rakami 5 akay baxtiyor akay baxtiyor ve 57 برادرها چکای دکای کونگی نه پارت شیرنا کی زبلاکی را چدگه بچه اوچا یک هفته دا نه پارت کی زبلاکی را چدگه akay şarım paftor akay pançer paftor akay to paftor ha cevap akay baxtiyor ay
اکای بختیار 57 اخته اکا جون 1400 دوری شوینار 1400 دوری اکای تو 1800 دوری اکای کرامات 600 دوری اکای شهرام دو اخته شیرنا شد میپاتیم اکای شهرام اکای شهرام 600 اون رفتم اکای شهرام 300 روبل دوری اکم اکای وقتا اکای پانچیر چور یک اخته اکا جون 1800 دوری اکای پانچیر چور یک اخته 1800 دوری اکای بختیار 57 اخته شیرنا 1400 دوری اکای شهرام دو اخته 300 دوری اکای تو 6 اخته شیرنا 1800 دوری اکای کرامات شیرنا 3 اخته شیرنا 600 روبل دوری کسی میزنه برادرو 1800 آشو 2 5 6 7 5 6 7 اکای کرامات 300 دوری خیلی اکای کرامات چکشن کن اگه اهمی کنیم آجی هم اینو دکای کرامات اکای کرامات جون اخدت سه شیرینه اخدت سه اکای کرامات اخدت 9200 برسی 900 دوری برادر کسی میزنه 1800 دور شد رقم 1 21 رقم 2 10 رقم 3 10 رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 5 با 22 او شد رقم 5 اکای بختیار سلام علیکم و علیکم و سلام اکای احمد خوش آمدی شیرینا می نسیم بردار پافتور پاستا پاس شیرینا می نسیم پافتور پافتور اکای کرامات پافتوری افیتا پیش که اکای کرامات سه پافتور گاب نیست اکا میبریم قطره برو دارم 1 2 3 4 5 6 4 5 6 7 1 2 5 6 7 اکای پانشه چور یک اخته اکا جون 1200 دوری اکای بختیار 57 اخته شیرنا 2600 دوری اکای شهرام 2 اخته شیرنا 00 اکای تو 6 اخته 1500 دوری اکای کرامات 3 اخته 600 دوری برادر خوب نیست اکا نیز جون میشه حوزی شیرنا کم اکا صبر میکنی میشه رقم 1 کسی نیزن 1800 دور شد 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7
21. برادر رقم 14 واره شیرین رقم 14 خوشماندوی واره می نیسیم. برادر پاف واره شیرین واره 57 واره برادر می نیسیم واره شیرین اکه وقتی 57 واره درواری اکه جون 800 دیگه دوری یکی چور یک دواره یک 200 دوری اکه شهرم جون رقم ده تواره متروری اکه کرامات اکه تو 6 دواره 600 دوری اکه کرامات 3 دواره اکه کرامات 300 دیگه می پارتن اکه کرامات اکه شهرم 2 دواره اکه بارون خودت 900 دیگه می پارتی اکه کرامات 300 دیگه می پارته اکه شهرم 900 می پارته شیرین تو چکای شما اومدن برادرم و کارترش شوریدن میگیریم چکنه که هده پارته که بوزی خنک نشم خیلی گرم رفتن گیرم هست خولی اکه اگوار جون هولی نیست شیرین خولی شیرین هولی نیست بچه اوچن بازی میبینیم چه کنشم شکر پارتا موز اکه کرامات جون میبینیم شیرین میبریم کارتر برادرم اکه کرامات 00 این ستاره داری اکه شهرم اکه شهرم میبینیم 1200 پارتوفتی 300 دوری اکه 541 دواره بود یک 200 دوری اکه بختیار 57 واره دواری 800 دوری اکه شهرم 2 تواره دواری 300 دوری اکه تو 6 تواره دواری 600 دوری اکه کرامات 3 تواره دواری 00 کسی برادرم میزنه 5800 کش شود یک رقم 1 21 رقم 2 12 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 و 21 او شاد شیرین رقم 1 اکای پانشیر اکای پانشیر جون او شاد شیرین می نیستیم برادرم رقم رو 57 اکای بختیور 57 اکای بختیور 41 اکای پانشیر اکای شهرم جون رقماتون رو نیسته شیرین هم مردکا کار کرم و بزدوری رقماتون رو جزیر نکن شهرم 2 6 اکای تو بود اکای تو پافتور همه رقماش رو گرفتم یا هست نیست میکنیم اکای کرامات جون چک می پارتی خیلی اکای کرامات اکای پانشه 6400 دوری اکای اکای بختیور
200 روبل داری. اکای شهرام دو اختای نول نولیم. اکای تو اکای تو ششای. اکای تو پافتور شش 300 داری. اکای کارومات چیک میپردین. اکای کارومات 600 پارتوفتاگی اکا جون 300 روبل داری. برادرو کسی میزنه 1800 اوشو. یا برگه با برادرو اعلام میکنم اکای پنچر چور یک اخته اکای 6400 داری. اکای بختیار 57 اخته 200 روبل داری. اکای شهرام دو اخته شیرنه 00. اکای تو 6 اخته 300 داری. اکای کارامات 3 اخته 300 داری برادرو. کسی میزنه 1800 اوشو. کی برادرو چیکاتونو بدوام پارت شیرینه. چیکاتونو دا واتساپ هم پارت نامتونو نیسمی دایفیل با کدوم نام بزدوره. کی چیکنه 600 پارت اکای کارامات. او زکای شمرجون دا همونجا وزی خیلی با میبینیم شکر جون. میبریم برادرو خاطرم. 1 2 3 4 5 6 7 1 2 3 7. اعلام کدوم برادرو میکشیم. رقم 1 20. رقم 2 11. رقم 3 21. رقم 4 20. رقم 5 22. رقم 6 20. رقم 7 22. برادر رقم 5 و رقم 7 واره داشته روی نار خوشمانده واره می نویسیم. 5 و 7 واره ده. اکا شهرون پاس اکا انستیوی اکا شهرون چند بود اخبه. اکا شهرون دیا اکا انستیوی اکا شهرون دیا چور یک واره. اکا شهرون دیا شروع نار. واره درواردنی باشه اکا انستیوی 100 می پارتیم. بگی بودی باره چند می دواره نه 100 اکا اکبر نه 100. اکای کارمات واره متروری واره واره. اکای کارمات 3 واره. سه واره. اکای تو هستی اکای تو. رقم تواره متروری شیرنا. اکای تو هستی دایفیر اکای تو. ششگی. اکای کارمات
Varadro vardak. Sen 300 dori. Akai panşe çor yak da varadro şerna çoru çoru 600 dori. Kai bakıyor 5 hafta da var yakacağım 300 dori. Akai to varadro gusada akai to şaşakta varametruri makacağım. Akai to 600 didigam yapartın şerna 600 didigam. Anakı icada akay şahramundagi raqami 1. Barodaru raqami 1 da xo'ishmando аса raqami 1 da. Barodaru raqami 1 da xo'ishmando аса raqami 1 da. Raqami 1 xoliya şerina. Varaduru аса şerina raqami 1 da. Xo'ishmando boşa raqami 1 menaysim şerina. Raqami 1 barodaru menaysim. Mada bagi. Aka gubbar baktirim khuda şerinan saat pasagiyan. Barodaru بعد هم بار اعلان میکنم رقمو را نویسه بو نرسیدی خیلی خفگی نشوا بعد دیوارا رقمو را اسپیت کنی نویسه شیرینو شسترکی ایداس نتیو حرکت کنی نویسه 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 Şansıma ya karta 300 rubla kaydediyor diyorum vigriş 1800. Değil. Bakın neyse. Akay tocun da WhatsApp check apart şerina. Akay to. Akay to ne? Saat par sekardun. Katıklık. To 300 rubl dori. Akay akbar rakam yak havara dolar nol nolim. Akay to 6 havara dolar 300 dori. Akay karmat 3 havara 300 dori. Akay vakti 5 hafta davara bu 200 dori. Akay 5 4 yak havara dolar 4 dori. Kas emezana baro doro 5800 oşo. Joy khol dori ne akajam na dorum khol akaj dolar no rakam yak 20. Rakam 2 20. Rakam 3 23. Rakam 4 22. Rakam 5 21. Rakam 6 20. Rakam 7 20. Rakam 3 23 oşavata şerina. Rakam 3 23. Rakam 3 akay karomat oşavata şerina. Men aysen rakam ora baradar. İyice akay bahtiyar çekmek nadura. Çoru yak. Akan istevi dur rakam 2 ayakta. Akay karomat 3 ayakta. Duri. Akay to. Poft. Akay to poftur. Nol nolen. Akan istevi khud shot parsagi akan istevi afkin 300 omadagi akay khud. Akay baxtiyor poftura. Akay baxtiyor aft khole ton navis. Barodaro raqami 5 khole şerina raqami 5 akay 5 6 4 4 gafta 4 Duri. Akay baxtiyor ya raqam drovadan.
برادر رقم 5 خوله شیرنا دیلوار اکا دیلوار شد آدم اکنی میپاتیم شیرنا اکا دیلوار ایتا تدنا کنیم اکا جون کی رقم داده اون کسی که میتیم دارم اکا دیلوار 5 اخته شد میپاتیم برادر اکا دیلوار شد میپاتیم تمام شیرنا برادر بعد این وارد هفته نمیشه برادر بعد دیوار نومیراتون رو نویسه کسی نومیر میگه نومیره نویسم میبریم برادر قدر یکنی موضوع روز یکای دلوبر روزی میبینیم یکای دلوبر رقم 5 یک و 200 دوری برادر کسی میزنه 1800 اشتباه اکای پنشه چور یک اخته 4000 دوری اکای بختیار 7 اخته 00 اکای کرمات 3 اخته 5800 دوری اکای تو 6 اخته 00 اکای انستوی 2 اخته 00 اکای دیلوبر 5 اخته 1200 دوری کسی میزنه 1800 شد رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 12 رقم 6 20 رقم 7 21 رقم 7 با 21 رقم 7 اکای بختیور برادران می نیسیم پفتورو پفتور پستو پست ساتونی ساتونی اکای تو پست برادر رقم 6 خوله رقم 6 اکای کرامات پفتور رقم 6 خوله اکای بختیور ششم آیخده که بختیور رقم 6 و 7 آیخته شیرنا 1200 داری که کرامات اکا انستوی پفتوریو پاس اکا انستوی اکان استوی پفتوریو پاس اکان استوی هستی اکان استوی اکای کرومات جون رقم اکان استوی گیریم طرف وجه دمک بکن اگر نه پارتا باشه رقم اکان استوی میکنیم اکان استوی با فکرم پفتور شیرون نه اکان استوی خولی باشه ما دگی اوز اکای کرومات جون اکان استوی 300 پارتا با فکرم نو نولیم کتیش اکای پانشیر چور یک اخته شیرنا 3400 دوری اکای بختیور 6 اف اخته 1200 دوری اکای کرومات 3 اخته 5500 دوری اکای استوی 2 اخته 00 اکای دیلوار 5 اخته 900 دوری برادرها کسی میزنه 1800 ماشاءالله
میبریم بالا تا کار دارم. دو سه دو سه چهار پنج شش هفت یک دو شش هفت. اکای پنج چهار یک اخته سه چهار سه دوری اکای باخته شش هفت اخته یک دو سه دوری اکای کارم اخته پنج نیم هزار دوری اکای انستوی دو اخته نول نولیم اکای لوار پنج اخته نه سه دوری اینه برادر بود دیم بار خوندم کسی میزنه 1804 رقم یک سه تولد رقم دو 20 رقم سه 22 رقم چهار 21 رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 رقم 1 و 3 تولد دوش رو تشرینا رقم 1 و 3 تولد که پختیور 6 و 7 برادرم بنویسین رقم را شیروینا برادر رقم را مینویسیم شیروینا رقم را مینویسیم اکای دلوار 5 اکای بختیور 6 و 7 اکای 5 4 1 اکای کرامت اکای انیسا اکای کرامت موندگی ای برادرم اکای کرامت و اکای انیس میبریم قرطر برادرم اکای انیستوی پفتور باشه که بس برادر وقتی اکای انیستوی نیست رقم دوش خوله شیروینا رقم دوش خولیه اکای کرامت جان تو پانس میشه پرتو میگی توزی جا برو رقم دیام گیف شدی و پول کمشه اکا جونا میرسه اکای زیبچین اکزیبسای اکای اکزیبسای و جو خول ندارم نه پاتو هاتشگی گب نیست شیرینا اکای پانچه چور یک اخته چور شایسته دوری اکای بختی و شش و هفت اخته شایسته دوری اکای کرامت سه و دو اخته چور نه صد دوری اکای دلوار پنج اخته شایسته دوری کسی میزنه 1800 آشو رقم یک 10 رقم دو 20 رقم سه 12 رقم چهار 21 رقم 5
20. رقم 6 21. رقم 7 22. رقم 7 با 22 شوات شیرینه. رقم 7 با 22 اکای بختیار. برادر می نویسین رقم رو. اکای پنچیر چور یک اخته 4000 دوری. اکای بختیار 6 7 اخته 1800 دوری. اکای کرومت 2 اخته 4300 دوری. اکای دلوار 5 اخته 300 دوری. برادر کسی میدن نوزی 1800 اوشو. میبریم برادر قطرم. رقم 1 22. رقم 2 11. رقم 3 10. رقم 4 3 تولد. رقم 5 10. رقم 6 12. رقم 7 11. رقم 4 با 3 تولد و شوات شیرینه. می نویسیم برادر رقم رو. برادر رقم 2 خوله شیرینه. رقم 2 رقم 2 خوله که بختیار دیانگی. اکای پانشیجون اکای بختیار رقم دیان نویسیرینه. بیاور نول نولیم افان 4000 دوری. اکای بختیار دیان اختن 100 دوری. اکای پانشه 30 4000 اکا اگزه شیر نه کفیر تا پیش که براتار گرفتن روی رقم. اکای پانشه چور یک اخته 5200 دوری. اکای بختیار 2 6 7 اخته 900 دوری. اکای کرومت 3 اخته 00.
Акаи диловар 5-0-0 касе мезана 1800 шо. Рақами 1 20. Рақами 2 20. Рақами 3 20. Рақами 4 21. Рақами 5 10. Рақами 6 22. Рақами 7 12. Рақами 6 ва 22 ош шавата шери нар. Акай бахтиёр. Бародаро менависем рақамро. Рақамро бародаро менависем. 41 акай паншер. 267 акай бахтиёр. Акай Мурод Айюби рақами 3. Акай Азаршо рақами 5 холия шерна 4 вам иртагиам. Рақами 5 холия шерна. Акай Фатҳиддин 5. Акай Азаршо успеҳ накарди шерина. Акай Фатҳиддину акай Мурод чек мепартем. Акай Фатҳиддин ҷон шеринар акай диловар рақамша дуроварагиак. Акай Отамурод шеринар шеринар рақба як карта 300 рубла вигриш 1800. Акай Фатҳиддин ҷон Саймумӣ рақами 5 дуроварагия акай ки. Акай Мурод Айюби 600 дори 3 ахта. Акай Бахтиёр 267 ахта 1800 дори. Акай Паншер 41 ахта 4600 дори. Акай Диловар рақами 5 ахта 300 дори. Акай Саймумӣ шерина рози рақамша дуровар акай ки. шерина рози рақамша акай ки дуровар. Холӣ шуд мегирем то. Як, ду, се, чор, панҷ, шеш, се, чор, панҷ, шеш, панҷ, шеш, омад акаҷон ози рақам холӣ шуд мегирем. Сеам гирифтагиан акай Фатҳиддин ҷон ози холӣ шуд мегирем то. Рақами 1 21. Рақами 2 12. Рақами 3 10. Рақами 4 20. Рақами 5 10. Рақами 6 11. Рақами 7 21. бародаро рақами 1 варая широи на. Рақами 1 варая. Рақами 1 варая широи на. бародаро рақами 1 варая бачаи уча. Сепас 26 вара. бародаро рақами 1 варая 3 4 5 холия узрашта. Акай диловар вара метрориша. Акай Паншер 4 вара. Акай диловар вара троли шерна чек мепартем. 0
$37,700. Hoca якась фадлидин o'zim mekirim şaşırına. Akaz lova kırıp çekme parti şerina. Akay dilovar. Akay utamuro şerinar yak kas goli mebiya suma havai megire şerinar. Rakam yak kas goli mebiya. Akay varaşıt vara bu narkış buluşdan megire varada. Akay dilovar rakam panca vara drovari nolim. Akay Murat se nadrori se şerinar akay ki nevistamca. Akay Fatih'din se amedrori akay Fatih'din. Akay sayımın Fatih'din. دو سه اکای کی اسلام اکای اسلام جون خشم آدی شرینا خشم آدی بچه و چه از اکای اسلام جون رقم خالی نیست شو اکای جون میگیرم شرینا سه یکم اکای سایمومین اکای اسلام جون نیستگی بود بالاتر ایا بود بخون شرینا این از با پارت افتاد اکای نه از اگانی اکای اسلام جون هم جایی است اکای باشد میگیرم تا اکای اسلام شرینا روز میگیرم تا اینجا در کجان وای کوزی خالیشو میگیرم تا شرینا گاب نیست اکا جون گاب نیست هم جوای که اکا جون رقم خالی شد تب میگیریم میبرم خاطر برو درو یک دو سه دو یک دو سه دو اکای پانشه یک وارد اب چهار وارد رو سه و هفت دوری اکای بختیار هفت وارد اب دوی شش وارد رو وردی نول نولم اکای مراد ایوبی وارد نیستی اکای جون شایسته دوری اکای سایمومی سه وارد رو وردی نول نولم اکای دیلوار پنج وارد رو وردی نول نولم کسی میزنه 5800 شد رقم یک 20 رقم دو 11 رقم سه 10 رقم چهار 21 رقم پنج 22 رقم شش 10
رقمی 7 22. برادرها رقمی 5 و رقمی 7 واره شیرین نر 2009 صدی واره خوشمانده می نویسیم. 2009 صدی می نویسیم شیرین نر اوشا پولنستی. برادرها 2009 صدی خوشمانده واره چور یک اکای پانشیر واره می درود 2009 صدی. خوشمانده واره شیرین نر 2009 صدی های چور واره اکای پانشیر. سه واره دگیر می پارتم اکا اکای فاطم جون حوزی پارتان در که شیرنا می پارتم کتی که شیرنا کور بودم 57. توزی ها ایسوسی زرونه برادرها 2009 صدی واره شیرین نر رقمی 2631 خولی های 2613 خولی اکا اسلام در همه جا هستی واره اکا اسلام. سلام علیکم رمضان سعید زاده و علیکم بر سلام اکا جون خوش اومدی اکا. برادرو رقمی 123 خولی برادرو شیرین نر رقمی یک اکا اسلام براتم دوباره براتم گاب نیست اکا اسلام جون را دو اخته شیرین نر خوشمانده هستم می نیسین شیرین نر دوباره اکای اسلام. برادر اگه خوشمان نباشد 4 کازده میکشم شیرین نر 5 و 7 2 4 5 7 2 4 5 7 خوشمانده نباشم میکشیم 2 4 5 7. 2009 صدی برادرها خوشمانده نباشم می نیست وای می نیست اگر نباشم میکشیم دارم چور کار. اکا افضل شو و فکرم رنگ من همه عقل تیم ترینکه نمیگرده اینجا 6 کتی یا کرول 22 لگه بود وارش لگه چند تا برم کی برادرو اکای پانچه اکای افضل شو 2 تا برم یا 3 تا اکای پانچه رو اکای بختیار رو اکای اسلام اکای دلوار چند تایی برم 2 تا یا 3 تا شیرین نه می نیسین در می نیسین وقت نمیگیریم بچه ها. 2 تا 2 تا 3 محتمل 6 محتمل 1 محتمل 4 5 7 2 4 5 7 3 4 5 6 7 8 9 2 تا بریدم برادر 3 قطعه که رقمش پاسته کسی میزنه 10,500 اوشا برادر
مکشون همه کسا تمام شد برادرو مکشون شد رقمی 2 11 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 7 20 رقمی 7 با 20 اوشا معلم رقمی 7 با 20 اکای بختیور رقمی 7 رقمی 7 با 20 اوشا شیرنا برادرو می نویسین شیروی نار 5 6 اکای بختیور اکای اسلام 4 1 نیست اگه اکای 5 6 5 چند است اگه 4 1 2 1 2 4 اکای کی 5 6 7 اکای مراد 3 و 7 اکای 5 6 او 1 2 4 اکای اسلام 5 و 6 اکای 5 6 چک میپاتن اکای 5 6 نولیم اکای اکای 5 6 اکای 5 6 رو چک میپاته برادرو گاب نیست اکام گاب نیست اکای 5 6 1 2 4 اختای 0 0 اکای مرود 3 و 7 اختای 0 0 اکای اسلام 5 6 اختای شیرنا کسی میزنه 1800 اوشو اکای وقتی در اپی باشی در واتساپ نو نایسه برادرو واتساپ نو دا میبرم کارتر برادرو 1 2 3 4 5 6 برادرو کسی میزنه 1800 اوشو رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 6 با 22 شاته رقمی 6 اکای اسلام برادرو می نویسین رقم رو شیروی نار می نویسین یک دو اکای اسلام
Akay panşir pas nefesi var. Akay Murat. Panşir pas da gavne taka hafta bagi. Bardaro kası medra çek parti. Kası odamın nava çek parti. Me birim kartara barudarum. Akay Murat Ayubi. Rakamı diyor. Rakamı sev hafta. Bakıdı. Rakamı hafta akay 2 gibi sagan akay Ramazan. Yakıttı. Sev. Haft. Rakamı şaşı pancı çor khole şerin nar. Akay Murat Jun WhatsApp inavdan ev şerin nar. WhatsApp inavdan. Yine bir açtı hafta şaş akay bakıyor bad. Nav var ezayik şami partner WhatsApp inavda partner. Yani khile tuğra akay Murat Jun khile tuğra. برادرها رقم 5 و 6 خلیای با شروع نار خوشمندم می نیستیم اکای فاتحین جون نمیشه گفتن شیر نه یا بار گفتن تا که جون گفتن بازی میبینیم اکای کی 300 رو بر اکای رمضان اکای رمضان جون رقم 5 خلیای شیر نه رقم 5 گیرم تا اکای رمضان 4 و 6 اکای ترینکا رقم 5 گیرم تا اکای رقم 5 این همی و 82 76 اکنم هم دبلو تکلیفیت کرده گرنیم برادرها رقم 5 خولیا شیرین نه رقم 5 خولیا 82 76 واتساپ برادرها رقم 5 خولیا اکای رمضان رقم 5 نمیگیری ها یکم برو رقم 5 خولیا نمیگیری شیرین نه 5 اکای دیلوار اکای رمضان رقم نداری شیرین نه صبر میکنی که بو دیلوار اکای دیلوار چک میپارتین شیرین نه آخی بالا تا اکای رمضان بین هفت تنه ایستگن شیرین رو خوی
ما چقدر دست وای میگیریم داتو میتیم اکا برادر تو چک اکای ترینکا اکای کی اومدن وای میکنیم هم اکای دیلوار اخته اکای دیلوار چک اپارت استمالی وازی میبینیم اکای ترینکا من نخونیم میبریم برادر قاطرم باز این اکا جان میبینیم حضور دوستا دیلوار نه ساوری ترینکا شایستاد اومدگی نو نوی اکای مراد سه هفت اختن نول نولیم اکای اسلام یک دو اخته اکای دلوار پنج اختن احساد داره اکای ترینکا تیجه چور شش اختن نول نولیم کسی میزنه 1800 وشه رقم یک 11 رقم دو 22 رقم سه 21 رقم چور 11 رقم پنج 10 رقم شش 21 رقم هفت 10 رقم دو با 22 اوش شود تشکیل رقم دو با 22 می نویسیم برادرو پافتورو پافتور پای برادرو می نویسیم شیرو نه پافتور اکای سلون برادرو می نویسیم رقم رو برادرو سه توقع گیر این هفته اکای رمضان خودتم بگیم سه توقع اکای مرادم پافتور میبریم برادرو اکای ترینکا تیجه پافتوری اکای ترینکا پافتوری شیرینا اکای کی 300 روی که اگی خیردم رمضان این هفته خودتم میگیریم اکا نول نولیم کتی خودت اکا اکای ترینکا اکای کی رمضان هفت خودت نول نولیم اکای دلوات 600 دوری اکای ترینکا تیجه پافتوری ترینکا تیجه پافتور اکا جون چک پافتور شیرنا اکای مرادم چک میپاته اکای مراد چک میپاته اکای ترینکا اکای مراد 300 دوری خودت اکای اسلام یک دو اخته اکای مراد سه اخته اکای رمضان هفت اخته نول نولیم اکای دلوار پنج اخته نول نولیم چه 600 اومده کی باشه 600 اومدگی گرده 600 اومدگی باشه کیه 600 اومدگی کی باشه شیروی نه 600 دورون 600 دوری اکا 600 ایمه مالیم آیترین کتیجی اومدگی نول نولیم شیرون کسی میزنه 1800 باشه کسی میزنه 1800 رقم یک 20 رقم دو 21 رقم سه 21 رقم چهار 10 رقم پنج 21 رقم شش 21 31 رقم شش 31 برادرو بخشش 31 رقم هفت 20
رقم 6 و 31. رقم 6 رقم 6 اکای ترینکاتجی ошавата 4800. менависем бародаро. акай мурод пафтор, акай ислом пафтор. бародаро пафторо пафтор пасто паст менависем шерои на. пафторо пафтор пасто паст акай муроду акай ислом пафтор. акай диловар эфир қафа чи. акай рамазон пафторио паст. акай диловар пафторио паст. пафтор 300 парто акай рамазон. пафтор боши 300 парто шернар. пафтор 300 дори акай мурод 00. акай ки дилбар рамазон чек мекунад. акай тринкатиҷи пафтори шернад ё ки паст. акай тринкатиҷи пафтори ё паст шери нар. акай дилбар 5 пафтора тринкатиҷи пафтор. акай рамазон чек мепартем худмон тамом. акай рамазон 300 омад акаҷон 00. акай мурод рақами 3 ахтаи 00. акай ислом 2 ахта. акай рамазон 7 ахтаи 00. акай диловар 5 ахтаи 300 дори. акай тринкатиҷи 4-6 ахтаи 1200 дори. бардор касе мезана 1800 ошо. рақами 1 омад ака 20. рақами 2 22. рақами 3 20. рақами 4 31. рақами 5 10. рақами 6 22. рақами 7 20. рақами 4 ба 31 ошавата шерина. рақами 4 акай тринкатиҷи се паст. бародаро менависем рақаморо мегирем шерои на. пафторо пафтор акай ислом пафтор. акай диловар пафтор. акай рамазон паст. се 5 акай диловар. акай диловарҷон чек мепартем шери на. чек мепартем. мебурем картаро бародарам. 35 акай диловар. акай диловар пул мепартем. аҳмад салом алейкум. ва алейкум бародар. шернар хуш омадӣ. 1-2 акай ислома. 35 акай диловар. 64 акай тринка. устоди хубе меша шигр акаҷон. шигр гаштем шери нар. гаштем шигр бародар. акай тринкатиҷи пафтор 64 ахта. акай 64 та мондагим шери нар. вақте пул дори акаҷон ҳаминҷа вай карм шаки мумкин вай пафтора пасен яки вай карм мумкин. акай диловар. акай диловарҷон адаш мекунем. акай диловар рақами 7 холия бародаро. рақами 7 шерои нар. рақами 7 холия.
اکای دلوار هستی فیرد اکای دلوار هفت باره نه اکای فرجان در بوزی پرسته شیرینه اونا برادرو خیلی بوز کردن پس شدگی اینجا هفت خولی شدگی باره بوشن اگه نه پرسته اکا 300 دوری اکای کی دلوار خیلی 300 دوری 300 دیگه میپردیم اکای پاره پول میپردیم شیرینه رقم هفت اخته آه اکای فرجان 300 دار ها داشت کردیم عمر اکای جون عمر اخده اکای دلوار چو کنه اکای دلوار اکای دلوار اختار دادوریم اکای دلوار هم اختار دادور شیرینه چو کجا کم اکای دلوار اختار دادوریم اکای دلوار
Валейкум барсалом ака генерал. Agar rakam ise ta pas kine bak ha. Aka bular parvi sesa dilga parto rakam ise da khidmetim qartam kajagim fura esar mekachin fura ho. Aka parvi sesa dilga parto şerna. Aka Ramazan. Namna istagim bu fikrim. Ve aka parvi zofi. Aka parvi haft sehta. Hiç aka general nem jol işte ünlü aka dua bu açık mi parto. Zber şuy naş soda bu fikrim. Aka general ya dan sabır mekan khulishit khilda rakam megirیم. Aka Paris çek apartı raf tozme benim akam. Sesa dilge olmadı. Barodaro aka Paris katin no nolem. Aka dilovar katin no nolem. Aka İslam yakda ikhta. Aka Paris sev hafta ikhta no nolem. Aka dilovar panj ikhta no nolem. Aka trinkatece شش و چهار هشته دو چهارصد داری کس میزنه 1800 رقم یک 21 رقم دو 20 رقم سه 21 رقم چهار 20 رقم پنج 20 رقم شش 10 رقم هفت 20 رقم یک و رقم سه واره برادران صدی واره خوشمندم می نیستیم نه صدی خوشمندم واره می نیستیم شیروی نار نه صدی واره برادران می نیستیم واره شیروی نار واره نه صدی های می نیستیم برادران نه صدی واره های اگه ترینکا چور واره اگه ترینکا دی 400 داشتی یکنیم هزار دور یکا جون چورو دواره هفت واره اگه پاریز نه صد می پارتیم شیری نار اگه اسلام دای فراسی اگه اسلام واره مدرو رقمی دوتا اگه اسلام وطندور شش اگه وطندور واره شیرنن صدی های اگه کی واره چک پارتوکس اگه دلوار جون اوکی اگه دلوار شش گریستگی یک با 5 دیگه میگیری اکم اگه دلوار اگه وطندور پیش ای خرد نیستگی شش اگه وطندور نیست پیش ای خرد شش اگه تریکه بود اگه وطندور نریست رفت تازه میبینم اگه پاریز اگه پاریز هفت هواره دو نول نولیم اگه وطندور چه کمی پارتیم اگه جون ادهاش که اگه وطندور برادر رقم 25 خوله شیروی نار نه صدی واره 25
Vakay Dilovarcı me parti şekaşerinler. Du panjayı. Malok du panja me girin taka azor 800 me parti şerinler kartora huy mekni. Adaş kakajon ki ridat kanaş ne rangu da fakam. Vakay vatandor adaş mekni kıstam. Vakay vatandor. Vakay slum don ham qahwe duftena rakam yak davara do dem yok du damedro ya kakhdı. Du tadror maka kad lower am panch tadror indu tadror maka. Yok hem panch de akad lower droro. Hem rakam yak basay varada kan. Yo du tadror maka. Ne duroy var rakam khata ya islum. Ya bas boşa grabine sokacağım. Diyorlar pancıdı kaybotandır. O yakacın hem barutoru varken tamam mekaşmış. Oma da kaçın. Akay vatandır da efirası xtamdı. Sad vaktini ayakta domağa. Lucy Gab ne sakacım o şavata. Okay, slom o şavaşerino. Akay vatandır da efirası efir ta peş kakay vatandır. Olmadı ka efir hama tamuşo dora hama. Ho neyse. Akay vatandır efir kafa ho. Akay kiye ce bu vatandır akay general da efir neyse omega gap na turmaka. Akay ki de amca akay Paruiz ho akay tünkezi ho. Kas semezana barudaro 5800 oşşava. Akay İslam یک خیلی دواره اکجون اکای پارویز هفت دواره و سه واره درواری نول نولیم اکای دیلوار پنج دواره درواری نول نولیم اکای وطندار شش واره درواری نول نولیم اکای ترینکا چور واره درواری یکنیم هزار دوری 5800 اکای پارویز رقم یک 21 رقم دو 21 رقم سه 11 رقم 4 12 رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 برادرها رقم 1 و 2 واره شیرینا رقم 1 و 2 برادرها رقم 1 و 2 واره 2009 سالی شیرینا 2009 سالی شیرینا خوشمندم می نویسیم پاس وقتی که پاس شد
برادر 2900 برادر 2900 akaytiri Johnson Catherine Catherine Chorvara Catherine Catherine C yak 400 دیگه میپاتیم شیرینا Catherine Catherine C میپاتیم yak 400 دیگه راست پرداختم مالیم یکی دیگه 100 دیگه دوری اکا جون 4 اختار برادر خویشمند نباشه 3000 میکشیم 1 2 4 خویشمند نباشه میکشیم شیرنا 3000 کشیم اکای سلو اکای گلوور کسی میزنه برادر 7500 خوش شو شیرنا اکای سلو هستی اکای سلو اولی بی میدره اکای وطندو 2900 تمام وقت اکاترو مرحمت 18 تکره میبریم قرطه 3 درور یا 3 درور وکا 5 6 7 محکمه 2900 پارت اکاتندو اگر وطندو را داشت میکنیم چه کخته نگو داریم اکا دیگه نفسه اکای وطندو رو من میکنیم 3 اخته شیرنا نور نورم اکای وط چی شید اکا این اکای وطندو رو اندرو شیرنا 1 2 3 4 برا چندی های برا وار اکای شهرام جون 2900 اکا ندروی ما هم 4 کازا میکشیم شیرنا کی وقت بسیاری بار رفت اکای شهرام ادروی هو نتنه بیست تمام 4 کازا میکشیم برادرو 1 2 3 4 1 2 4 1 2 3 4 3 4 5 6 7 8 9 3 قرطه پسته قرطه برادرام تماشا داره هو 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 نیستم بودینگارو کدام تماشا داره هو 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 نیستم بازی در کدام هسته هو هو نیست یک جنوب
او اکا جون وجه اکا مباره او اکا دیم اکا اسلام هستی اکا اسلام یا اکا اسلام بفکرم نیسته چی باردارا هوی میکنم کسی میزنه 10,000 او شیرینه میکشم برادر رقم 1/22 اوش شوا نه تلفن ابنوی چی رکا جونو نه رقم 1/22 زد شیروی نار یا اکا لوجون اینا تون اینا شیروی نار مرحمه اینا قرطاتون هم خیلی کدوم اکا رقم 1/22 36 باز یه مینو اکا گنرال جو مردم هم خیلی بینه کی بون نگاه که اون گپ چاپ شد 36 اخته اکا رقم 3/11 های رقم 4/21 شیروی نار رقم 1/22 برادرو رقم 1/22 اینا برادرو ما کارتا را جمع میکنیم شیروی نار ویدیو بود قفا کنه تماشا کنه شیروی نار اینا رقم 1/22 اینا رقم 1/22 اینا بو کارتای هویتونو وای میکنیم رقم 2/21 رقم 3/11 رقم 4 هم اکا جانو 21 یعنی اکا جان ساز شدگه ساز شده هم برادرها اینا تماشا کنم اوجه ساز شدگه شیری نر برادرها کدام نفهموی بشه شیری نر ویدیو قفا کنه اکا اون گپ چپ نشو اکا جانو رقم 1/22 زد شیری نر hoş şava takay ya rakam yak ya rakam yak akay salam salam barodaru va alaikum var salam şerina xushomadi barodar sev şaş akay va general akay general sev şaş sevşaş akay general hazır disa doşti xıdan şerina akay general hazır disa şaysadet mu 300 روبل نمیشه قفا کده بخوی اول در طورش او سوسا زان نزده یا چه خیلی تلویزور هم خیلی میسوای میکن ویدیوی تلفون تماشا کن کن زن اکجون قفا میره کن کن با پیش از آن پیش میره کن اردار رقمی 36 اکای وطن دور 5 کن چنده 300 روبل اکای مهریلو دارون افشیر اینا 300 روبل یک کارتا بگیرش 1800 اکا گنرال 36 گرفتگی با یک هفت کارسوری شیرنا اکا گنرال او میشه از درو اکا چور اکای پرویز یک هفت هم گرفتگی اکا کی اکا گنرال اکا گنرال اگانی تین رقم شما چور هم بگی اکای وطن دور 5 و 7 اکای وطن دور 5 نیستگی هفت اکای کی نیستگی اول ما نیستم هفت اکای پرویز نیستگی اکای پرویز 4 و 7 ای خدمت میشه شیرنا 5 و 2 یکی را کنی 5 و 2 ای خدمت اکا جون 4
4 و 7 چک میپرتیم برادرو همه چه پیغرز که گنرال یا اون کس چک ندارشید که گنرال سی و شش وطندار که وطندار ختم چک میپرتیم وطندار 5 و 2 که پرویز چور یک کیسه اکای گنرال یک اندامان اکای مهرلو و اکای مهرلو دو اکای وطندار اکای کی پارزومو اکای وطندار چک میپرتیم 600 دوری اکای وطندار اکای پاریز نو اکای کی مهرلو اکای مهرلو چک اپارت اکای مهرلو اکای مهرلو یک اخته شرینار که وطندار 600 دوری اکای مهرلو اما چک تا پارت اکای دو اومد اکای وطندار اومد رقم یک خدا اکای مهرلو چک اپارت شیرنا یک داخل نیستن نگیری اکای گنرال دمی نیستن ای بچه ما در جس همین گلان چک که ما بوزیم پیش رو ما میشینم یک آیتی دو دایته گفته دا اینجا راز بود کدا که ما را بوزیم پیش برو بچه یک نگیری تابا اکای گنرال دمی نیستن چه یک خولی اکای گنرال رقم یک دخته شیرینا اکای گنرال اکای گنرال روزی یک گنرال اکای گنرال هستی ای بچه یا سواد همی وای کده شده یا دماغ به اکای گنرال جون یا چه گموده کی بیرود اکای مهرلو اکای گنرال جون یا کنگیرم شایی کن بخد دماغ گیرم کی چک روی کده اوجی حالا اکای یا کنگیرم شا 300 روبل پر شد جواب نیست اکا جون باشی میفهمید باشی رحمان اومد یک اخته اکای مهرلو افیر تا پیش کاتم اکای مهرلو یک اخته 0 اکای پرویز 4 و 7 اخته 0 اکای وطندار 5 2 اخته 600 دوری اکای گنرال 3 و 6 اخته 600 دوری برادر کسی میزنه 1800 اوشو رقم 1 11 رقم 2 10 رقم 3 20 رقم 4 12 رقم 5 31 رقم 6 20 رقم 7
21. رقم 5 با 31 او شات. رقم 5 اکای وطندار. برادرو می نویسیم پفتورو پفتور پاستو پاست. اکا مهرلو چکا پارتوفتی اکا کامنت پر کردی گرفتم تا رقم 1. رقم 5 با 31 زد. اکا گنرال پفتور اکا گنرال فهمونو. Inter vətəndaş paftor, okey. Cevap ne sakay Paris? Mebrim bardarım. Dema amig bayak. Ya amig bayan zanım. İbrahim selamun aleyküm akacım hastaydı rakam se rakam kholi. Aka İbrahim John ozi rakam yak kholi aki aka merlo vay karsa rakam yak ozi rafta kholi. Alo. Aka tu efiret kafoya tu sesa dod omad akam tagir sen rakam 5 zat boy dodi aka tu kamenta par kadi anaysan aka merlo. آخه یک برون کد یک گرفتم تا کجا رقمی 5 با 31 زد که مهرلو 00 اعلام کردگیم افیر قفوی تا که تو وان نویسد که افیراتونو پیش کنه که آخی مرد این بچه اکا ابراهیم رقم 1 خوله میگیری و رقم 1 اون که زبطیم نه آخی اون مرده گونایستان اگه افیرش قفوی یک عدد دیگه کس بودیم ها که جون برادرها رقم 1 خولی های شیروی نه رقم 1 خولی های نکه گنرال پاختور گاب نیست اکا ابراهیم جون سیلکات روی میکنم همین 82-76 اکا یک وای که ما فکرم این تو دامار واتساپ دا پارتاگی نیستی واتساپی 82-76 دیا نویس اکا سلام و یکم چی نویس گو ما ابراهیم گو اکا اکای وطندار 1800 دوری اکای پرویز 600 پارتی 00 مارودارو رقم 1 خولی های رقم 1 رقم 1 خولی های شیروی نه رقم 1 خولی های رقم 1 خولی های سلام یوسف ستارف و علیکم بار سلام اکای یوسف خوش آمدی شیری نه خوش آمدی برادر برادر سلام سلام برادر رقم 1 خولی شیروی نه رقم 1 خولی بچه چه رقم 1 خولی رقم 1 برادران 9 نفریم رقم 1 خولی
Aka general aka general John 300 دیگه میپرتیم شیرینا. aka general 300 دیگه میپرتیم شیرینا. یاد نیست aka. Akari general se şaş ayakta kati yak akacun 300 خبا میپرتیم. اکای وطندار 5 دو اختا یک 800 دوری. اکای پاری 4 7 اختا نولیم. کسی میزنه 1800 شد. رقم یک 20. رقم دو 3 والد. رقم 3 21. رقم 4 20. رقم 5 22. رقم 6 10. رقم 7 23. رقم 2 با 3 تا والد او شوات شیرینا. رقم 2 با 3 تا والد و رقم 2 اکای وطندور. اکای وطندور او شوات شیرینا. دارو بینیسی پافتورو پافتور پاستو پاس شیرینا مینیسی. برادرو مینیسیم پافتورو پافتور پاستو پاس شیرینا. Acá Sandro Pastor, acá Paris Pastor, acá General Pastor y acá General. और मैं भी नो acá Paris हूँ. मैं ब्रेन खाता बोल. Acá acá General दो रकम गिरा एक पास्ता शेना. रकम एक होले बारूदारो रकम एक. रकम एक होले शेरोना रकम एक होले बारूदारो. Acá nada que ya cada cambia tinka teje ya kagi malinga आपने सकाजों आके उसको 600 रुपये लाकर उसको रुई की शादी रहा सादा. Acá general se uçaş ayakta kacun nolim. Acá vatandor 5 dو ayakta 3000 دوری. Acá par 4 haf ayakta nolim. Acá tinka teje yak ayakta nolim. 300 parstagi dibafkim acá tinka teje nolim şerina. Kas mezana 1800 شو. رقم 1 22. رقم 2 10. رقم 3
20. رقم 4 11. رقم 5 20. رقم 6 21. رقم 7 11. رقم 1 با 22 با 22 اوشا تاکای ترینکا تجه 1800 اوشا شرینا برادرو کسی میزنه کسی پافتور کسی پاسته پاس شرینا می نیسیم پافتورو پافتور پاستو پاس شرینا اکای پارویز پاست اکای وطاندور پافتور برادرو می نیسیم پافتورو پافتور پاستو پاس شرینا می نیسیم شرینا می بریم برادرو قارترو اکای گنرال پافتوری اکای ترینکا پافتوری شرینا اکای گنرال 36,200 دوری اکای پارو وطاندور 2400 دوری اکای ترینکا تجی پافتوری اکای ترینکا پافتوری شرینار برادرو رقمی 1 2 اکای ترینکا پافتور 5 2 3 6 4 7 برادر رقمی 4 و 7 خوله شرینار که ترینکا تجی 4 و 7 اگه معنی بازی خونه نشه گپت ندارم اکر جون گپت ندارم شرینار 4 و 7 اکای ترینکا تجی کتیا 3 6 اکای گنرال 1 دوری اکای وطاندور 5 2 اخته 2 400 دوری اکای ترینکا تجه 1 4 7 اخته اکا جون 900 دوری کسی میزنه 1800 اوشا رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 23 رقم 7 اکای ترینکا تجه اوشا و شرینا برادرو می نیستیم پافتورو پافتور پاستو پاس می نیستیم شرینا برادرو می نیستیم پافتورو پافتور پاستو پاس شرینا می نیستیم بچه چون اوشا اوشا گاب نیست که کسی میزنه اوشا شرینا اوشا شرینا پافتور اکای وطاندور هستی اکای وطاندور اکای وطاندور پافتور میبریم برادرو قاطرو اکای گنرال 6 اخته اکا جون 600 دوری اکای وطاندور 5 2 اخته اکا جون 1800 دوری اکای ترینکا تجی پافتوری
هفتاد کترین کتیجه 147 اخته کجون 1800 دوری کجون 1800 دوری کجون برادر کسی میزنه 1800 اوشا 1 2 3 4 5 6 رقم 1 22 رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 برادر رقم 1 و رقم 5 واره برادر خوشماندوی واره هسته نباشه هردش میکشیم شیرین نه خوشماندوی واره اکا گنرال واره میدروی اکا گنرال ندروی اکا جون هردش میکشیم شیرین نه که افتون ودامم کم هست اکا گنرال میدروی اکا گنرال میدروی اکا گنرال واره میدروی 6 واره گاب نیست اکا جون اکا گنرال چک میپاتن اکا گنرال 1 5 6 1 5 6 1 6 1 2 3 4 5 6 10 11 12 13 میپاتن اکا جون گاب نیست اکا جون اکا گنرال اکای وطندور 5 دواره 1800 دوری اکا گنرال 300 میپاتوی اکای درینگا رقم 1 دواره اکا جون 1800 دوری کسی میزنه 2400 اوشا رقم 1 20 رقم 5 20 رقم 6 11 برادر رقم 5 1 بواره شیرینات 1200 برادر بواره شیرین نر 1200 اکا گنرال بواره میدروی اکا جون 5 1 بواره شیرینات 5 1 بواره اکا گنرال افیر تا پیش که کانتر کم اکا گنرال 1 5 بواره شیرینات 1 5 پوشش واره اکا جون یکنیم از او اکا گنرال پارت اکا جون تو قرطه شوردن یکنیم از او اکا پارت 300 وای مینوس بدی اکا جون 1200 دوزی واره میدوی اکا جون پارت اکا اکا گنرال یکنیم از او میپارت اکا او اکای کی مراجعون واره شیرینا میبریم برادرم خوش اومدی اکای مراجعون خوش اومدی شیرینا 1800 اکای کی پرستی 300 دوری بود بشیمالی این گپ ندارم خوش اومدی اکای مراجعون اکای مرود میدروی برا 1 5 6 1
پنج شش یک پنج شش یک دوست شش هفت هشت نه ده یازده دوزده اکا مروجو میدروم آدی خیلی اکا من ناید اهمیت ندادم اکا جون آه این آواز همه بود اکا اوکی اکا مروجو چوکن قارتر ایسا شما که نه بکش اکا گاب ندادم بعد یا اکا مرو رقم گیر اکا جون وای میکنم رقم یک آن اکا دوی چهارصد یک دوصد درآمد کسی میزنه برادر 3200 باشه رقم یک 20 رقم 5 20 رقم 6 22 رقم 6 با 22 او شاتاکای گنرال رقم 6 با 22 اکا جون پیدا کردم رقم 6 با 22 اکا جونو پیدا کنم برادر رقم رو می نویسیم برادر رقم 6 با 22 گرفت شیروی نه رقم 6 با 22 گنرال پافتو رقم مراد 4 گنرال 36 بودن 36 اوکی وطن دو رقمات هم بگیری اوکی وطن دور اوکی وطن دور 52 اوکی ترینکه هستی اوکی ترینکه رقم 1 7 خوله برادرم اوکی ابراهیم 7 6 1 و 7 7 تا بگی اوکی ابراهیم 7 تا گرفتم کاکا جون گاب نیست اکا مرود گاب نیست اکا جون 600 چور دو اکا مرود دو 301 اکا ابراهیم جون چک میپرتن اکا ابراهیم چور یک اکای مراد حساب داریم این ابراهیم 7 80 چی اکای گنرال اکا جون 2900 داری اکای وطندار 5 دو اخته که 200 داری اکای مراد یک چور اخته اکا جون 2000 داری اکای ابراهیم 7 اخته اکا جون 0 برادر کسی میزنه 1800 اوشا
یک دوستا دوری خواه که وطن دور خود میبریم برادر باز میشه کجون کسی میزن برادر 1800 رقم یک ده رقم دو 12 رقم سه 20 رقم چهار 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 رقم 7 و 22 رقم 7 اکای ابراهیم خوش شد شیر نر می نایسیم برادرو یک چور اکای مراد یک چور سادوری اکای ابراهیم پافتوری اکای وطندار اکای ابراهیم اکای گنرال پافتوری شیر نایک پاست پافتور اکای ابراهیم یک نیم هزار دوری هفت اختای اکای وطندار 600 دوری 5 دو اختای اکای گنرال 36 اختای اکای جون 2300 دوری کسی میزنه 1800 اوشا میبریم با سلام یک دو سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت یک دو سه شش هفت اکای گنرال 36 اختای 2300 دوری اکای وطندار 5 دو اختای 600 دوری اکای مراد 4 یک اختای 1400 دوری اکای ابراهیم 7 اختای 1 نیم هزار دوری برادرها کسی میزنه 1800 اوش و شیروی نه کسی میزنه 1800 اوش رقم یک 21 رقم دو 21 رقم سه تدامه رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 12 رقم 3 با 3 تدامه رقم 3 اکای گنرال اکای گنرال با 3 تدامه اوش شد شیر نر 3 تدامه اوش شد اکای مراد نه شوا چی بودیش شوا چی شو شوا هم مردم اوز کردن تمام اکای ساشخش اومده شیر نه
Aka İbrahim Jun Paftori. Aka İbrahim Paftori. Aka İbrahim. Paftor. Görme sakacım. Vatando Nurmani Kai Murat Saduri Akai İbrahim Yakut Saduri Akai General Sev Şaş Ayhtay Seynim Hazor Dori Akai Vatandor Panc Do Ayhtay Nol Nolem Akai Murad Yak Çor Ayhtay 800 Dori Akai İbrahim Haft Ayhtay Yak 200 Dori Kas Emezana Hazor 800 Oşşava Rakami Yak Bistiyak Rakami 2 20 Rakami 3 10 Rakami 4 10 Rakami 5 Bistiyak Rakami 6 22 Rakami 7 22 Daro Rakami 6 Rakami 7 var 20 Rakami 6 Rakami 7 Hoşmandan varan ben esim şerin na. Hoşmandan vara general. Zaro rakami 6 vara hoşmandan varan ben esim şerin na. Hoşmandan varan ben esim barodaro. Ya general. Barodar rakami 6 خاله خوشمندوی وارا بوشم می نیستیم درست میدونم برادر رقمی 6 و 7 خاله 6 و 7 وارا یا سه وارا مکای گنرال خوشمندوی وارا نیسته شیرون نه مکای وطن دور 5 وارا مکای وطن دور شد می پارتی مکای مراد رقمات وارا نمیدرو مکای مراد هستی اکان دایفی مکای مراد یک وارا برادر 2 4 خوله برادر شیرین نه وازی ساز میشه همین کامیرا ساز کن اکای پارجون و ای بیامی سیویاز شیرینر وازی ساز میشه برادر ای بیامی سیویاز کانتا سیویاز بزیب شدگه شامولای بزیب شدگه برای هوا وازی ساز میشه شیرین نه اکای دلیر میگه 2 4 بار اکای دلیر جان پول میپارتویم
Ne sade akay dalir ne sade. Yakni mazora akay ki vatando. Akay dalir medro riyone. Akay dalir medro छोड़ दिया यो किने शेरना. Akay dalir medro riyo kine शेरना. Akay brunjun da akay dalir kani bine ya çegum agya va pasta gya. Olmadı akay dalir. Akay general rakam şaşı davara se avara drovadi düğü şahisa buraya akay atandur padi çor avara drovadi nolim akay İbrahim haft davara ya sad olsun. Ne bre baru da katara. Rakam yak 22 rakam 2 20 rakam 3 20 rakam 4 20 rakam 5 22 rakam 6 20 rakam 7 10 rakam 1 rakam 5 var ay barodaro 2000 sadi rakam 5 rakam 1 var ay rakam 1 var ay şirona rakam 1 होशमंदो बार आसा 2000 सदिया आका दालेर 2000 सदिया शेरना आका इब्राहिम रकम yaptı dana mı durur आका daler dururum आका इब्राहिम रकम yaptı da var amedro yok ne आका daler dururum रकम याफ आका daler आका इब्राहिम चंदो या कुदस आका WhatsApp dana is bolo bro WhatsApp
برادر هم خویشمانده نباشد سه قدمه کشم قرار دارم. نوی ساکا جون بولو برا رقم یک پنج هفته یک و پنج. Dame sakam rod ne uzme kaşma kese. Me kurum barudar kartarım. Yak panç haf yak panç haf yak panç hafte yak چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده چهار رقمی که پس قطعش برادر کسی میزنه هفت نیم هزار اوش شود. رقم یک 21 رقم 5 12 رقم 7 10 رقم 1 با 21 رقم 1 اکای مراد اوش شات شیرنر هفت نیم هزار. برادرم می نویسین رقم های اکای گنرال 36 شش چور اکای مجون چور تالیش شش گرفتگن اکای پرویز پنجش کیسه بیسته پنجو هفت اکای مراد رقم نه رسید که اکای مراد جون یک هوا میکنه یک هم بچه پاس کردن وای میکنیم اکا جون نه اکا اندار میگه 600 دورموز یکی مالا اکا مراد جون اکای گیرا 36 اکای وطندار 5 گرفتگن شیرنا 36 چور دیوار وای میگیرن وای چی با میتی نیست که وای اون می نویسن وای خیلی گاب نیست که چی با میتی شونو بسمم رقم های اصلا 3 و 6 اکای گنرال 4 و 5 اکای پرویز 1 و 2 دالر اکای وطنده یا رقم 7 میرسه تا شیر نه گیرم شو یا رقم 7 میرسه تا آخی نه اکای پول دارم نیست اکای جا با دیوار اکا میلیون داشته باشه اکا رقم می نیستی جدا و اکا پافتور نیست پافتور وقتی تو وارا نیست بوزی داریم که پادیریات نفهمیدم نه
Ака, гӯш кӯ бача, я бор гапа гӯш кӯ ба дивара ма ҳами ҷаллобои бозингари ма медонам ма қариб 10,000 кас медре ба дивара пафтор нестай. И гапара лубой бозингари ма да дуро дам камен навис. А бача ту чӣ хел додувой дори сини ма? Ма ай қарздорам хел дод зада гап мезанӣ. охи пул дорим ман тура нагуфтам бе пул бозӣ дорим ман тура гуфтодам ки рақами 7 холия баъди вара рақам менависӣ ма акай мурод 4-1 доштак ҳамун 4-1 ша гирифтам нарасидак шама мардак гуфтам ака тоқат кун ма айли гоҳа ваям пул дора ба фикрам ваям бе пул неста вай 7,5-8 пул дора ваям ба фикрам. А бача ту кайф кард чӣ кар соди? ака ака пир шидӣ нашидӣ ки ҳами канали мода ҳами хелака ба дивара рақам менависӣ шерина. фаҳмиди акай ватан дуро ҳамиҷа бачаҳоя пурс ҳамун қаводамои бозингара ҳавоям пир шидаган дадинаям бозӣ дадинаям тринка. А бача ой рақами 7 холия. А бача вақте ки ман тринка боз мекардам хай живой ту бача мумкин на бомба мефаҳмидӣ. рақами 7. А бача ряд аз як хеле гав мезане ки меги она шум ягон картёжни вазбине. Она и бози овара ман намефаҳмидам бозира ман сар намедодам ҷо. ака иброҳимҷон я дамак сабр ки иброҳими тоқа иброҳимов не иброҳими тоқа 3000 рубл гузаронд. ака иброҳимҷон хуш омадӣ. ака иброҳими тоқа ҳозина мепартом 1200 шерина. иброҳими тоқа боз ака иброҳимов ҳоз мебинам пули хитам акаҷон я дамак. тамом акаҷон ҳоз эфир вай я связ канта шамолай безе бибанишон ҳози ҳуй намекунам ша акаҷон то рӯшон нашава. окей генерал дошти 2000 дори акай ватандор 600 буд 300 дори акай парвиз акай парвизу акай далер пул мепартем бародаро. акай парвизу акай далер исрофил акай иброҳим дар ҷози қайд мекунам иброҳим 3000. ака иброҳимҷон дар ҷо қайд кардагим ҷои холӣ шуд ака иброҳимҷон мегирам шерина ака ду рақама гап нест ака иброҳимҷон холӣ шуд ду рақамат мегирам ака майли шерина ҳами холӣ шав акаҷон ду рақамат ҳам мегирам. ой буд ҷо холӣ меша акаҷон фоиза ака иброҳим акай назар 1800 акай 600 акай парвиз катихида 0 1600 акай далерҷон 1800 худат партагӣ. акай далер шеринар 1800 худат наистагӣ шерина партагӣ. гап нест акай на ҳуй мекунам шо об дад гап нест касе мезанад бародаря эълон кунам акай генерал 36 айхта акаҷон 2000 дорӣ. акай ватандор 7 айхта 300 дорӣ. акай парвиз 4-5 айхта акаҷон 00 акай далер 1-2 айхта акаҷон 1200 дорӣ. ҳама рақамоша фаҳмид касе мезана 1800 рақами 1 20
رقم 2 10. رقم 3 33. رقم 4 21. رقم 5 20. رقم 6 21. رقم 7 20. رقم 3 با 33. رقم 3 اکای گنرال اوشاتا شرینا. رقم 3 اکای گنرال برادرو می نسیم پافتورو پافتور پاستو پاس اکای دالر پافتور. بیزی باد روزی هم برادرو نکشیدم خاطر کی هم ازیق شای شدم نه اکای پارمیس پاس برادرو رقم 4 و 7 بیزی باد میبریم برادرو اکای پارجون خوش اومدی شرینا خدا نگهبانت اوکی اوکی و پاس اکا کی اکا ابراهیم جون رقم 4 و 7 4 و 5 خریدم میگیرم اکا اکا مراد 4 و 7 اکا مراد جون 4 و 7 تا گرفتگی شیرنا اکا ابراهیم جون از اکا مراد یعنی رقم 7 شیرنا کی و پیش ای خرید اینجا از چند قه هفت چند پول داره 800 هفت بگیرش اکا گنرال بود سی و دو ساعت دوری کن اکا تندور هفت پافتور همی اکا تندور هفت اختر نول نولیم اوکی اکا گنرال اکا دالر 600 دوری اکا دوری اوکی گابنه ساکای مراد 4 و 5 اخته اکا اکا مراد کاش برات گابنه ساکا جون این اکا مراد های کنم هفت نیم هزار دوری اکا مراد یا اعلان کنم اکا جون سه و شش اخته سه و 200 دوری اکای رقم 7 اخته اکا جون نول نولیم اکای مراد 5 اخته اکا جون هفت نیم هزار دوری اکای دالر یک و دو اخته اکا جون 600 دوری کسی میدانه 1800 و شو اکا کدوم خوله حوز خولی نیست اکا جون اکای کی حوز خولی نیست شرینا رقم 1 سه تکرار رقم 2 20 رقم 3 11 رقم 4 22 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 رقم 1 با 3 تکرار اوش شود رقم 1 اکای دالر برادرو می نیسیم پافتورو پافتور پاستو پاس شیرینا
پول میپاته آکای وطن دور. آکا عبدالخالی شیرنا و رقم خولی ندارم شیرینا و همه رقمو زنین تای بچه اوچا میبریم خاطر بارو دارم. یک دو سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت پنج شش هفت. آکای گنرال سه شش اخته کجون دو شیصد دوری. آکای وطن دور چک میپاتن آکای مرود چهار و پنج اخته شش نهصد دوری. آکای دلیر یک دو اخته کجون 1800 دوری. آکای وطن دور چک میپاته برو دارو تموم چک آکای وطن دور بیا ویش میکنیم. آکای وطن دور حرکت که شیرینا حرکت که بچه اوچا وطن دور آکای وطن دور 300 روبل دوری. برو دارو کسی میزنه 1800 اوش شود. رقم یک 20 رقم دو 20 رقم سه 10 رقم چهار 10 رقم 5 22 رقم 6 10 20 رقم 7 21 رقم 5 با 22 رقم 5 آکای مراد اوش شود شیرینه. رقم 5 آکای مراد اوش شود شیرینه. می نویسیم برو پافتورو پافتور پافتور پاس آکای گنرال پافتور آکای مراد پافتور آکای وطن دور پافتور آکای دلیر پافتوری و پاس. آکای دلیر پافتوری و پاس شیرینه. آکای دلیر پافتوری و پاس شیرینه. پاس باشی رقم تا درون کستیم شیرینه. آکای دلیر پافتور میبریم خاطر بردار. آکای گنرال 36 اخته 2000 دوری. آکای وطن دور 7 اخته 00. آکای مراد 4 و 5 اخته کجون 8100 دوری. آکای دلیر 1 2 اخته 1200 دوری. برادر کسی میزنه آکای دواتان نیست شما پاتو با گوش نه آکای نمیباید میپن. رقم 1 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 3 با 22 اوش شود. رقم 3 آکای گنرال ای با فکرم برادرو می نویسیم پافتورو پافتور پاستور پاس. این آکای ابراهیم جمله پاس متاکای ابراهیم این شیرینه رو کار اختم بود کنم اول. آکای وطن دور پول میپاتیم.
Okay, vatandaş çek mi partın? Okay, vatandaş. Nasıl değilsin? Okay, İbrahim raftan ya çek şam mi partın? Okay, İbrahim. Değfir boşi na kami bar mi çek şam mi partın? Bakşiş akıl iş babuzya. Vay nakli. Diye taş. Okay, İbrahim değfir boşi part oftum. Okay, İbrahim. Rahmat gel ne zaten savunma bakşiş akıl iş babuzya. Vay nakli. Okay, vatandaş hafta paftor kagi çek mi partın? Okay, vatandaş hem vakta intizora. Okay, vatandaş hem vakta nigodura. برادر چه که وطندار بیا هویش میکنیم اکا جونو اکا وطندار پفتور باشی اکا چه کمی پرتوخی خی وقت نمیگیریم شیری نه حالا بازی میگه اکا یا که نخده پفتور نیستی با چه که نپن چه که پرتوخی اکا مای نه برادر از اکا وطندار چه کمی پرتوخی قرطره میکشم شیری نه یک دو سه چهار پنج شش که دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت چک اکا وطندار بیا هویش میکنیم برادر رو اکا گنرال نمی چک اکا وطندار رو نیکو دوریم اکا وای نکنه بازی میکنیم برو تیز بود جمعه اوخی هوای گفتم اکا همه چی تا پا تهور همه اکا اکی وای کنه هویش میکنه این دیری باد کرد اکا اکی وطندار اکا وطندار دا افیر باشه بچه حرکت که نکنی رقم تمگیم در اون کمیتیم برادر اکا وطندار میگه کارتا شروع نه اون کس رقم اکا وطندار روز بیستم رقم هفت اکای کی سلونجون رقم هفت چهرینا
رقم 7 خوله اکایسلون خشم دکم. 7 اکایسلون دا دودیم. بگیرش اکایسلون که هویش کنم یا که دایسار کشم خاطره. هم که هویش کنم اکایو که دایسار کشم. هم که هویش کنم اکا. اکنه اکایسلون جون رقم 7 اخته 5700 دوری خود اکا جون. اکای دلیر یک دو اخته 600 دوری. اکای مراد 45 اخته 7500 دوری. اکای گنرال 36 اخته 3200 دوری. کسی میزنه برادر 1800 دور شد. رقم 1 20. رقم 2 20. رقم 3 21. رقم 4 10. رقم 5 20. رقم 6 22. رقم 7 21. رقم 6 با 22 اوش شوات شیرینه. رقم 6 با 22 برادرو هفت پفتور گام نیست اکای سلو. 45 اکای مراد. اکای دلیر پفتور. اکای گنرال پفتور. میبریم قطر برادرو. 1 2 3 4 5 6 3 4 5 6 7 4 5 6 7. اکای گنرال 1 2 3 6 اخته 4400 دوری. اکای مراد 45 اخته اکا 6900 دوری. اکای دلیر 1 2 اخته اکا جون 0 0. اکای اسلام 7 اخته اکا جون 5400 دوری. برادرو کسی میزنه 1800 او شوا. رقم 1 21. رقم 2 22. رقم 3 10. رقم 4 10. رقم 5 22. رقم 6 20. رقم 7 11. برادر رقم 2 رقم 5 واره شیرین. رقم 2 رقم 5 واره برادر. رقم 2 رقم 5 واره شیرین. می نیسیم رقماتونو خوشمانده واره باشیم می نیسیم. خوشمانده هفت واره هست رقماتون می نیسیم شیرین. کدام پاس کدام واره دمی دره واره نویسا. اکا گنرال 36 دواره می درویم. 36 واره برادرو. اکای دلیر رقم 1 دواره می دروی. اکای اسلام رقم 7 دواره می دروی. 4 واره. اکای سلو هستی. اکای سلو. اکای دلیر 1 پاس. اکای اسلام در فیراستی. اکای اسلام رقم 1 7 دواره می دروی. اکای اسلام نیسته چی دو حالا این چشم کنه اون چی تگه پیرمون دکی چی یا بینم خیرش تو دا یا بین کنی
Ya bin bayağı ama. Ha? Ne ya bu fikrim çıkarışır bu abnami tartıştı ya bu ya bu. Hava ya bin akacın tozak bak bu hava bak buraya yaşa bin akacın parta geç hava mükemmel toğuş mükemmel zaman zani vay ni koy koysa bu zaman zaman ki ya bu nasıl olsa mal Bardara kan ya akay İslam zaman zani kan çime ga akay İslam ne duruyor bu arada yok ki ne akay İslam bay bafkim etmene öden normal akay İbrahimcun akacun olmadı kışamadı akay İbrahimcun kışam akay İslam var ya rakami haftat kholiye ve rakami ya ki akay dalir nazım olsa medru ya ifir dur akay girim artışı mal gamet akay mal vardaro rakami yak hafta akay İslam durum açırına yak hafta akay İslam durum at akay ise uşaşa durum akay akay दो सातोरी काय मुराद रकामी 5 द्वारा दा 4 द्वारा द्रोरी शाशा द्रोरी अकाय दालेरी 2 द्वारा दा कजून 9 नोले अकाय इस्लाम yak haf द्वारा द्वारा कजून 6 अकाय general से शाशा द्वारा द्रोरी 2 6 दोरी अकाय Murat bu 5 dvara da bu çora vara dro 6000 dori akay daler d davara kajon nol nolem akay islom yako hafta vara dro yakajon 3600 dori varadaro kasimezana 5800 oşo akay İbrahim John sabır kozi kholimesh akay İbrahim 3000 dori akajon dauja vay kalagim şakajon kay saragim mebrem barodaro kartara yak görse tu konuşur Mardar kasimezana 5800 rakami yak 20 rakami 2 20 rakami 3 21 rakami 4 11 rakami 5 21 rakami 6 10 rakami 7 12 anaka rakami 7 rakami 5 barodaro rakami 7 rakami 5 var barodaro rakami 7 rakami 5 barodaro 2000 sadi rakami 7 rakami 5 var barodaro rakami 7 5 yak du vara akay daler du dana ve duya vara dur var mı yak du da kajun akay daler şaş past akay muro çoru dame duru akay muro akay muro çoru dame duru akajun
پنج شش اکا تینکاتیجه وارم اتروری پنج شش که بوزی بیش نکن اکا دلیر هفت درو اکا تینکا وارا شش درو شش گاب نیست اکا دلیر جون پر میپرسیم رقم چهار خویشمان نیسته برادران شش اکا تینکا چکای میپرسیم برادران رقم چهار در خویشمان نباشه میکشیم قطعا اکا مرجو رقم هفت از اشتای چکا پارت اکا دادر نیستان رقم چهار محکمه شش هفت یک دو سه یا رقمی پس برادرو موضوع صدم اگه نول مولی برادرو کسی میدونه 16,000 روز شود رقم یک 11 رقم دو 21 رقم سه 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 رقم 7 اکای دلیر اوش شود اکا جون 16,000 اوش شود شیرینان رقم 7 اکای دلیر اوش شود اکا جون می نیسین رقم رو اکای کی اکای ابراهیم رقم یک دو میرسد اکا جون یک دو اکای ابراهیم اکای ابراهیم یک دو میرسد شیرینا یک دو اکای ابراهیم جون بگیر هیچ گام نیست
Akay general 36 اخته 2000 دوری. Akay مراد 45 اخته 5400 دوری. Akay ابراهیم 1 2 اخته 2400 دوری. Akay دلیر 7 اخته 15700 دوری. میبریم قرطر برو دارم. رقم 1 20. رقم 2 20. رقم 3 11. رقم 4 21. رقم 5 20. رقم 6 11. رقم 7 21. برادران رقم 4 و رقم 7 وره شیرینه 900 روبلی مرحمت می نویسیم. Akay ben çor xuduş var da şaşa girme. Sev şaş pas buday. Rakam 1 2 5 akajunu خالیه برده خوشمانده باشه می نویسیم. کامرا رقم 4 تا نمیدونه برای کامرا گپ نیست کجون دیام بگیرم تا 4 دواره من 5 گیرم کامرا نه ها کجون رقم 1 5 خالیه که جنرال 1 ها خط پایمون بگیش انجام گپ نیست کامرا جون که توش کنیم
مت زور میرم. میدونم رقم خطا اکای مراد جون اکای و رقم خودش نمیشه اکای که جون جنرال جون میگیرستون تا رقم خودش بودم اکثر درو خودش نه خطا پاس کردی با اکای که دادیم دوشه ای وای تا رقم تا 300 روبل اکا 300 روبل اکای جون اختا بینوسی اکای گنرال یک ورد دو یوزده ای هزار ساعت دوری اکای مراد جون چورو دوارد 5 ورد رو چودنی مازور دوری اکای دلی جون رقم افتاد ورده 15 دوری اکای کارتر هم میبریم اکاجونو کسی میزنه 5800 اوشا باشه هم همینجا باشه هویش میکنم اکو مثلا تو پخته باشه اکاجونو هویش میکنم رقم 1 11 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 رقم 6 با 22 گریم رقم 6 اکای ابراهیم جون او شوات اکا جون چهار و 5 اکای مرود چهار 5 اکای مرود 3 6 اکای گنرال گاب نیست اکا جون اکای که یک دو میرسه تا اکای ابراهیم 3 شد پیشتر اخیر اکای گنرال نیسته گرد 36 این هفتش بفکرم اکای دلیر اکای دلیر اکای ابراهیم جون پیش اخیر با هفت اکای دلیر نویست خود اکای جون هم یک دو رسید اکای گنرال 3 و 6 اخته اکای جون 500 روبل دوری اکای مراد 4 و 5 اخته اکای جون 3 و 900 دوری اکای ابراهیم یک 2 اخته اکای جون 4 و 900 دوری اکای دلی رقم 7 اخته اکای جون 15 و 400 دوری کسی میزم اکای جون از 800 اوشه باشه کارتر رو میبینیم
هم amca bu şarkıcını huyuş mekunum. Akay cesur hoş olmadı akay cesur. İslam oli akay İslam amca bakın bu yüzde şıraf. Rakami yak. Yozda. Rakami dö. Da. Rakami se. Yozda. Rakami çor. Da. Rakami panj. دوزده رقم 6 10 رقم 7 22 arkadaşlar رقم 7 بس 22 رقم 7 arkayı دلیل arkaya دلیل جون مشتاق arkadaşlar هفتورن من نویسیم همه پاکتور arkadaşlar پیش میکنیم kartlara میکشیم گاب مثل اکجان نمازی معلم بیرون رفته اگر من خیلی پارتو که اقلنا میگه نوزمه بیا حاضی معلم بیا که دلی جون نوز بیاد چیزش میکنه اکجون می پارتوش هم نوز هایش میکنم الو الو هو لبا اکجون اینا معلم جون بریم برو منگه نوز میبید میبینم می پارتوش اکجون اینا هایش میکنم اینا که خیست جون هایش میکنم اکجونو یه مینود معلم هایی کلی اکه پارتو را یه مینود نه سرش میگذاره ای معلم اینا آمده دم نکردم پول نگذاره شد گردم نمیگذاره گم رقم 7 تخت ده گرفتم اکا جون اکای دلی واتساب را نویسه گه چند تا پولش؟ پولش 17,300 زده همه بود خوش اومده اکای اسلام جون خوش اومدی شد گابین اکام راجعه معلم هم اومد نمیکشم یا خودش کشته تمرا اکای اسلام جون خوش اومده اکای اسلام اینا بریدم بیا معلم خودت اکای گنرال جون 36 اخته 00 اکای مراد 45 اخته 3300 دوری اکای ابراهیم 1 2 7 اخته اکای جون 4 از دوری اکای فدرش بین اکای جون پول تا گذارم دلی که دلی روز رقم داره جو نه هر چه اکای بری ها
1 2 3 4 5 6 7 8 کس نیست روبله ها کس میزن خیرشی چی میگن؟ آره خیرش کساس شد؟ برادر کسی میزنه 1860 با فکر من برادر رقم 1 23 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 با 23 او شوات شرینا رقم 1 با 23 رقم 1 اکای ابراهیم جون او شوات شرینا او شوا برادرم می نیسین پفتورا پفتور پستا پس شنر می نیسین کسی میزنه او شوا برادرو 3 و 6 اکای اسلام سه و شش اکای کی گنرال پاس کرده گه 3 و 6 اکا پاس او گاب مثل 3 و 6 اکای اسلام دا می نیسین اکای گنرال 0 یا اکای اسلام جون هزین خود دا می نیسین اکای اسلام 3 و 6 اختار کنم اکای اسلام 3 و 6 اکای بوشی براد اپد ندارم اکای او شواتا اکای مراده اکای 3 کاسم تمام برادر وزی وای میکنیم قطره یعنی شروع سوکتون پمپلی اکای دلیر پارتون شنو برادرو اکای دلیر بافکیم باز کرده پولش پارتون شدیم میبریم برادرو یعنی برادر سلامت باشی گپت ندارم اکای سلام وزی برادرم اکای دلیر چند داد 16 و 900 همه خیلی 16 و 400 16 و 900 اکای دلیر جون 16 و 900 شریناش اکای دلیر دایفیر باشی اکای دلیر 16 و 900 اینجا 16 و 900 کاگی فول باید پاتن 16 و 900 16 و 900 فاروق سلام علیکم و علیکم السلام اکای فاروق مالای شیر نقش اومدی مراد 4 5 ریخته اکای مراد 300 300 چه 300 300 300 نه بار قرارش نگه دیو بختر سونش نشتگیم قرار دو هفتاد اکای ابراهیم 4000 یک دو هفت اکای 4900 اختار جون اکای دلیر 00 سلامت باشی گپت ندارم اکای جون برادرای اینا کاری اکای بود شد ان اکای ایدمی کرد
داره کارت را میکشیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 Akay İslam se şaş ekte yakın akay Murar 5 ekte 2 700 دوری akay İbrahim 1 2 7 ekte 4 900 کسی میزنه برادرو 1800 شو رقم 1 22 رقم 2 20 رقم 3 11 رقم 4 10 رقم 5 7 تولد رقم 6 10 رقم 7 10 رقم 5 با 3 تولد او شوات رقم 5 با 3 تولد رقم 5 akay Murat o şavata barodaru mi neysin paftoro paftor pasto pas çelin al mi neysin paftoro paftor pasto pas mi neysin mi neysin şeroy na 4 5 akay Murat akay İbrahim paftor akay slow paftor akay pas akay slow شیراز اکای برنجون ساز باشه شمال ایروز هم خالیش سوده اکا جون خواهد چکا کنم میفیرا گو کش اکا جون میکشم اکا چی خیلی شما مخله برادر خوی نشی سوده بار چه و چه باید ساز میشه خیره میشه هم خالیش سوده اکای سوار ابراهیم جون یا اکای اسلوم نه نیست اکای اسلوم اکای اسلوم Haftori pasti şerina. Okay, son da ifir neyse çi. Bia megira ki akar İslam hayat kompaftor knem bu medro ya ki. Yek disi çok şiş hafta kısmı çok şiş hafta. İslam Aka İslam şahta yakacun Aka İbrahim 1 2 hafta ekta şerina çor azor dori Aka Murat Aka Murat çor 5 ekta yakacun sevuna sadı Kaç semezana azor 800 شو اگر نباشه رقم 1 30 رقم 2 21 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 1 بسی هوش شاته شیرینه yo arkadaş onu neredeyse boyu defon rakam giriftim tabi tayfit neredeyse zaman güzelim giriften girim yok hiç hadi kınım gabnet ma Akay Murat Esad Akay İbrahim
Akay Murat Paftor, Akay Ibrahim Paftor, Akay Aslam. मैं प्रेम खाता रहा बारू तो کسی میزنه از او را اشتا و شو اکای سنو سی شش اخته اکای برا چور پان اخته سی سی صدوری اکای ابراهیم یک دو هفت اخته چور نه صدوری رقم یک 21 رقم دو 30 رقم سه 10 رقم چور 12 رقم 5 21 رقم 6 11 رقم 7 11 رقم دو باسی اشاد شده من نویسیم برده پفتور پس تو پس اکای ابراهیم یک هفت اخته جون 5 8 دوری اکای چور و 5 اخته اکای جون دو 700 دوری اکای سون سی شش اخته اکای جون کسی میزنه برادرم از اشته اشاد چی بخیره اکاونت همه و شمول های بیرون جون تیم بر میبریم برادرم دوی اخیرش کن تصخیل شد با بیکنما اخیرش تو شاشره نر با هویش کنم
ابراهیم اکای مراد هم خیلی کنوش کرده چرا نه اکای مراد اکای ابراهیم هم خیلی شنو برادرو رقم یک 22 رقم دو 10 رقم سه 21 رقم چهار 20 رقم پنج 10 رقم شش 20 رقم هفت 11 رقم یک با 22 شده شد بنویسیم برادر پافتور با خیرش سودا شده نه اکای مراجعون گفتیم دام تا یکم یا ساعت 2 ساعت پس اکای وای میکنم برای وای میگم بفیر دام تا شده نه این خناش سودا اکا جونو یا خیره میشه یا سود میشه یا خیره میشه یا سود میشه نمیدونم دا جونو این با روشن شد میبینی با خیره میشه اکا جونو پس همون خیلی یک نیم ساعت پس ایفیر سر میتی میشه اکا جونو این آواز اکا یک خطونه اکا ابراهیم یک کس دام ایفیر دام میتیم اکا جونو سیلکا تومه پاتم با حضور پادکای بوز میکنیم اکا میشه اکا امرو برادرو ایفیر دام میتیم خیلی با کان ترپاس با وای میکنم که جونو خیلی حکومت هم در پانه خدو 10 کیلو دیم وای میکنم